Bonjour tout le monde, اليوم راح نديرو une recette facile اللي هي les biscuits façon Pim's. Et donc نبداو avec la génoise. نسحقو 2 حبات ولاد الدجاج و 50 غرام تاع لو sucre مع un demi sachet de sucre vanillé. نخلطوهم حتى وين ال triple de volume et تولي عندنا une texture très souple. Puis نزيدو 50 غرام de farine tamisée اللي نديروها en 2 fois. Puis نخلطو بالعقل بلا ماغيز. نفرغو لاباريا جينواز ديالنا داخل مول en silicone rond اللي انا بوغي من قبل. وإلا ما عندكمش هاد لو مول تقدروا تفرغو ديريكتومون في البلاطو ديالكم اللي درتولو بابي كويسون ou bien avec une poche à douille نديرو des cercles. نحطو notre génoise طيب dans un four préchauffé à 170 degrés pendant 15 minutes. Bien sûr toujours on vérifie la cuisson ديالنا. Après cuisson نحطوهم يبردو شويه puis on les démoule. Puis nous نديرو une confiture aux cerises. نحطو 500 g de cerises qu'on a dénoyautées مع 150 g تاع le sucre et نديروهم يطيبوا à feu vif باش on garde كاع les saveurs. انا هنا لا بلاك الكتريك ديالي درتها ماكسيمم. نديروهم يطيبوا pendant 20 minutes هكاك. et ما لازمش ننساو نيكوم c'est-à-dire سي هذيك الروه اللي تطلع من الفوق avec l'effet تاع السخانه. هادوما سي لي امبورتي اللي كاينين في لا بريباراسيون ديالنا. الا تخلوها لا كونفيتور تاعكم peut pourrir plus rapidement et donc elle ne se conserve pas bien. نحطو notre confiture directement dans un bocal stérilisé, نغلقوه bien, puis ندوروه et نخلوه هكاك pendant 1 minute. وإلا ما حبيتوش ديروا لا كونفيتور et عندكم وحده مشريه نحكمو 250 غرام تاع لا كونفيتور اللي حبيناها مع اون فوي دو جيلاتين اللي كنا درناها من قبل في الماء بارد بور لا غامولير. نعصروها مليح ونحطوها داخل لا كونفيتور ديالنا اللي راهي سخونه باش تذوب لي لا جيلاتين. نخلطو مليح حتى وين تذوب كومبليتوم. بي نديرو لا كونفيتور تاعنا فوق لي بسكوي نخلوهم دو كوتي حتى وين يحكموا مليح. دوكا نروحو لو شوكولا. هنا جو في لو طومبيري باش يكون عندي ان ايفي بريون. بيان سور ماشي لازم ديروها الا ما حبيتوش. ندوبو 250 غرام دو شوكولا نوار او بان ماري نخلو لا تمبيراتور تطلع entre 50 et 55 degrés. فوالا لا كورب ديالنا باش تفهموا مليح. ابري كما طلعت لا تمبيراتور entre 50 et 55 degrés نحبطوها دوكا jusqu'à 26 à 28 degrés. نعاودو نطلعوها entre 31 et 33 degrés. Vous allez remarquer que le chocolat يولي ثقيل شويه. دوكا نديرو notre شوكولا داخل لي مول ديالنا. هنا تشوفوا بلي لا كونفيتور ديالنا حكمت بيان. نديرو نو بسكويت داخل لو شوكولا نخلوهم دو كوتي حتى وين يحكموا مليح. اون لي ديمول ناكلوهم جوست ابري. فوالا الى عجبتكم لا ريسيت سيوها et battez les photos sur Instagram ou la Facebook et n'hésitez pas à vous abonner. Bye.